ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2021-يىل 10-ئاينىڭ 9-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، بۇ گەپنى ئەۋۋەل سىلەرگە قويغان سوئالدىن باشلىساق. مەسىلەن، ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر ياخشىلانسا، بۇ ئۇيغۇرغا پايدىلىقمۇ ۋە ياكى ئامېرىكا بىلەن جۇڭگو مۇناسىۋىتى يىرىكلەشسە، بۇ ئۇيغۇرغا پايدىلىقمۇ دېگەن سوئالنى ئۆتكەنكى لېكسىيەدە ئوتتۇرىغا قويۇپ قايتقان ئىدۇق، ۋەتەنداشلار. بۈگۈن شۇ نەرسىنى سۆزلەيلىكى، ھۆرمەتلىك ۋەتەنداش. دۇنيا تارىخى دېسىڭىز، دۇنيا تارىخى ئۇرۇش بىلەن تىنچلىقتىن ئىبارەت مۇشۇ قوشگېزەك ھادىسە ياكى مۇشۇ قوشگېزەكلىك مۇقەررەرلىك ئىچىدە تەرەققىي قىلىپ يېزىلىپ كېلىۋاتقان دۇنيا تارىخىدۇر. ئۇرۇشنى ھېچكىم خالىمايدۇ، ئاددىي سىز بىلەن بىز خالىمايمىز. ھەتتا ئارمىيە خىللىرىمۇ خالىمايدۇ، ھەتتا دۆلەتلەرمۇ خالىمايدۇ ئۇرۇشنى. لېكىن ئۇرۇش بەزى چاغلاردا دۆلەتنىڭ، پارتىيەنىڭ ئىختىيارىدىكى نەرسە بولماي قالىدۇ، ۋەتەندىشىم. بىز تۈنۈگۈن شۇنداق بىر خەۋەرنى سۆزلىدۇققۇ، شۇنداق بىر تەھلىلنى دېدۇققۇ. دۆلەتنىڭ، پارتىيەنىڭ، ئارمىيەنىڭ ئىختىيارىدا بولماي قالىدۇ، ۋەتەندىشىم. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇشۇ 70 يىل، 70 يىل مابەينىدە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئۇرۇشقا قارشى تۇرۇپ كېلىۋاتقان دۆلەت. لېكىن ئىلاجى بولمىغاندا ئۇرۇشقا كىرىپ، يوقىتىدىغاننى يوقىتىپ، تۈگىتىدىغاننى تۈگىتىپ كېلىۋاتقان دۆلەت. بۇ سىزگە ئايان. شۇڭلاشقا ئۇرۇش بولسا، مەسىلەن، دۆلەتلەر ئارا يىرىكلىشىش بولۇپ قالسا، بۇ ئۇيغۇرغا پايدىلىقمۇ؟ ياكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ياخشىلانسا، بۇ ئۇيغۇرغا پايدىلىقمۇ دەيدىغان سوئال بەك ئاددىي قويۇلغان سوئال. بۈگۈن 9-كۈنى، ھازىر شەنبە كەچ. تەيۋەندە شەنبە كەچ. تەيۋەننىڭ ئىككى تور بېتىنى مەن سىلەرگە ئېيتقانىدىم، شۇنىڭ ئىچىدە بىرسى جىددىي پەيتلەر تور بېتى بۈگۈن شەنبە كۈندە تورغا چىقىپتۇ. يۇتۇبقا چىقىپتۇ. ئىككى پارچە خەۋەر قويۇپ بەردى. بۇ ئىككى پارچە خەۋەرنىڭ ئومۇمىي مەزمۇنىنى ئېيتسام، جۈملە دېگەندە، بىر جۈملە دېگەندە، 美国在 تەيۋەندە 军事存在. خىتاينىڭ ئاغزىدىن چىققان گەپ مانا مۇشۇ. ئامېرىكا ھازىر تەيۋەندە ھەربىي مەۋجۇتلۇقنى قولغا كەلتۈردى دېگەن مەنىدە. يەنى يېقىندا ۋولكوچسى گېزىتىنىڭ ئاشكارىلىشىغا قارىغاندا، ئامېرىكا دېڭىزغا، قۇرۇقلۇققا چىقىپ، جەڭ قىلغۇچى دېڭىز ئەسكىرىي قىسىملىرىنىڭ بىر گۇرۇپپىسى تەيۋەنگە كىرگىنىگە بىر يىل بوپتۇ. مۇشۇ بىر يىل ئىچىدە جۇڭگو ئىستىخبارات ئورگانلىرى ياكى ئەنچۈەنتىڭنىڭ بۇنىڭدا خەۋىرى بارمۇ يوقمۇ؟ نېمىشقا خەۋەر قىلالمىدىڭ؟ بۇ ئۆزى بىر گەپ. ئىككىنچىسى، ھازىر مۇشۇ ئىككى كۈنلۈك پروگراممىدا ھالقىلىق پەيتلەر شۇنداق دېدىكى، ئامېرىكىنىڭ ئەڭ بۈيۈك ئارمىيە خىللىرى ھەم ئامېرىكىنىڭ ئەڭ ئىلغار ھەربىي قوراللىرى بىلەن قوراللانغان دېڭىز ئارمىيە ھەربىي پاراخوتلىرى، كارل ۋىنسون قاتارلىق ئاۋىئاماتكىلار ھەممىسى، ھەممىسى دېگۈدەك ھازىر مۇشۇ كۈنلەردە غەربىي تىنچ ئوكيان رايونىغا كىرىپ كەلدى. بىز باشتا سۆزلەپ كەلدۇق لېكسىيەلەرنى. بۇ يىل 7-ئاينىڭ 25، 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان خانىم تيەنجىننى زىيارەت قىلىپ سۆھبەتلەشتى. دېدىكى، بىز بىر پەردە، بىر كۈنلۈك كۆتۈرەيلى، توقۇنۇشتىن ساقلىنايلى. ئاساسىي مېلودىيە مۇشۇ. 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىك كومىتېتىنىڭ مەسلىھەتچىسى جاك سالىۋان شۋېتسارىيەنىڭ سيۇرىخ شەھىرىدە دېدىكى، توقۇنۇشتىن ساقلىنايلى. بۇ جۇڭگوغا قارىتىلغان ئىشلار. بۈگۈنلەردىن ھازىر جۇڭگو تەرەپ مەتبۇئات ۋە تور بەتلىرىدە كەلگەن خەۋەردە جۇڭگو چاۋشيەن ئۇرۇشى چاڭجىڭخۇ. بۇ ئۇرۇشتا ئامېرىكا تەرەپنى يېڭىۋالغانلىقى، ئامېرىكىنىڭ مەغلۇپ بولغانلىقىنى تەشۋىق قىلىپ، يېڭى كىنو ئىشلەپ چىقىپ، ھازىر پۈتۈن مەملىكەتكە قويۇپ بەردى. دېمەك، سەن چاڭ جىڭخۇنىڭ كىنوسىنى پۈتۈن مەملىكەتكە قويۇپ بېرىپ، ياڭ جيېچى شۋېتسارىيەگە كېلىپ، سيۇرىخ شەھىرىدە ئامېرىكا بىلەن تىنچلىق سۆھبىتى دەيلى بۇنى. توقۇنۇشنىڭ ئالدىنى ئېلىش دېگەندىكىن تىنچلىق سۆھبىتى دەيلى. بۇ قېتىم بۇ سۆھبەتتە ئامېرىكا تەرەپ جۇڭگو بىلەن بولىدىغان سۆز ئىبارىلەردە كەسكىنلىكنى يوقاتتى. بىراق ھەر ئىككى دۆلەتنىڭ مەيدانى ئۆزگەرمىدى. ئاندىن يەنە بىر خەۋەر كەلدى، ئاڭلىتىشقا ئۈلگۈرەلمىدۇق بۈگۈن، تەيۋەننىڭ تور بەتلىرى تەكرارلاپتۇ. مەركىزىي ئاخبارات ئىدارىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭياڭ چىڭباۋجۈ. ھازىر جۇڭگونىڭ جۇڭگوغا قارشى تۇرۇش ياكى جۇڭگونىڭ ئىستىخبارات ئىشلىرىغا ۋە باشقا ئىشلىرى دېگەندەك قارشى تۇرۇش گۇرۇپپىسى قۇرۇپ چىققان گەپ. مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە. بۇ ئىنتايىن، ئىنتايىن سەزگۈر، دۇنياغا ۋە سىزگە، بىزگە بېرىۋاتقان ئىنتايىن سەزگۈر سىگنال، ۋەتەنداش. ئىش مانا مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە. شۇڭا دەيمىزكى، قانداق ئەھۋالدا ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ياخشىلانسا، ئامېرىكا ئۇيغۇرلارغا پايدىلىقمۇ؟ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يىرىكلەشسە، ئۇيغۇرلارغا پايدىلىقمۇ؟ بۇ بەك ئاددىي قويۇلۇپ قالغان سوئال دەيلى. بۇ سوئال ھازىر بىر كېچىدە مۇرەككەپلىشىپ، ئەھۋال مانا مۇشۇ دەرىجىگە يەتتى، ۋەتەنداش. شۇڭا ھازىر ئۇيغۇرىستان مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى ئىككى چوڭ دۆلەتنىڭ ئوتتۇرىسىدا دىپلوماتىيە ساھەسىدە يىرىكلىشىش، مۇناسىۋەتلەر يىرىكلىشىش جەريانىدا مۇناسىۋەتلەر مۇز ئېرىش، نورماللىشىش دائىرىسىدە، مۇناسىۋەتلەر ئىللىقلىشىش دائىرىسىدە، ئېھتىماللىقى دائىرىسىدە، يەنە يىرىكلىشىش ئېھتىماللىقى دائىرىسىدە تۇرۇۋاتقان مەسىلىدۇر ئۇيغۇرىستان مەسىلىسى ۋە خوڭكوڭ مەسىلىسى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا كېچە-كۈندۈز سىلەرگە چۈشەندۈرىمىز، سىلەرگە ئېچىپ بېرىمىز دەپ مۇشۇ ئەمگەكنى قىلىۋاتىمىز، ۋەتەندىشىم. شۇنى بىلىڭكى، ئۇيغۇرىستان مەسىلىسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ بۇنىڭدىن كېيىنكى قانداق بولۇشىنى بەلگىلىيەلمىسىمۇ، سىز بىز بەلگىلىيەلمىسەكمۇ، بۇنىڭغا كۈچىمىز يەتمەيدىغۇ، بەلگىلەش ھوقۇقىمىز يوق ئەمەس، كۈچىمىزمۇ يەتمەيدۇ. ھەتتا بۇ مۇناسىۋەتنىڭ قانداق بولۇشىنى ئىككى دۆلەت ئۆزىمۇ ئېيتىپ بېرەلمەيدۇ، ۋەتەندىشىم. رېئاللىق نېمە؟ رېئاللىق قانداق ئۆزگىرىدۇ؟ مەسىلە مانا شۇ يەردە. يەنە بىر خەۋەر ئېسىڭىزدە بولسۇنكى، مەركىزىي ئاخبارات ئىدارىسىنىڭ يۇقىرى خەۋىرىدىن باشقا، ئامېرىكىنىڭ يەنە بىر سۇ ئاستى پاراخوتى، مەسىلەن، دېڭىز بۆرىسى. ھېلىقى ئىلغار قوراللار قاتارىدا بۇمۇ بار. دېڭىز بۆرىسى ھازىر جەنۇبىي دېڭىزغا كىردى. دېڭىزغا كىرگەندە بۇ دېڭىز بۆرىسى دېگەن سۇ ئاستى پاراخوتى دېڭىز ئاستىدا قانداقتۇر بىر ماددىي نەرسىگە سوقۇلۇپ كېتىپتۇ. چۈشەندىڭىزمۇ گەپنى؟ بۇنىمۇ ۋول كوچىسى گېزىتى خەۋەر قىلىپ ئاشكارىلىغان گەپ. دېمەك، دېڭىز بۆرىسى ھەربىي پاراخوت، سۇ ئاستى ھەربىي پاراخوتى جەنۇبىي دېڭىزدا قانداقتۇر بىر نەرسىگە سوقۇلۇپ كېتىپتۇ. مۇشۇ خەۋەر دۇنياغا تارقالغان ھامان باشتىن تارتىپ تۆۋەنگىچە جۇڭگونىڭ قۇدرەتلىك دېڭىز ئارمىيەسى، جۇڭگونىڭ قۇدرەتلىك ئەسكىرىي كۈچىنىڭ ھەممىسىنى سوغۇق تەر بېسىپ كەتكەن گەپ. ھەممىسى تەرلەپ، چىلىق-چىلىق تەرگە چۈشۈپ كەتكەن گەپ. ئامېرىكىنىڭ بىر دېڭىز بۆرىسى سۇ ئاستى پاراخوتى دېڭىز ئاستىدا بىر نەرسىگە سوقۇلۇپ كېتىپتۇ. گەپ مۇشۇنداق. جۇڭگونىڭ پۈتۈن ئارمىيەسى سوغۇق تەرگە چۈشكەن گەپ. بۇ خەۋەرنى ئاڭلاپ. مۇبالىغە قىلىۋەتتىممۇ يا؟ ياق، مەتبۇئاتتا كەلگەن شۇ. مەتبۇئاتتا كەلگەن سۆز شۇ. بۈگۈن مانا ماۋۇ سىزگە بېرىدىغان ۋەزىيىتىم. ئەمدى تۆۋەندە ئىككى لېكسىيە مەن 2 كۈن بۇرۇن تەييارلىغان، تۈنۈگۈن سۆزلىگەن مىكروفونۇممۇ چىقماي قالدى. ئانىمۇ كامېرامغا. بۈگۈن سۆزلەيمۇ، سۆزلىمىسەم بولمايدۇ. بۇ دەل شۋېتسارىيەدە ئۆتكۈزۈلگەن ئىككى دۆلەت سۆھبىتى. جەك سالىۋان بىلەن ياڭ جيېچى ئوتتۇرىسىدىكى ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەت سۆھبىتى توغرىسىدا بۇنى تەھلىل قىلىمىز ھەم مۇشۇ توغرىدا سۆزلەيمىز، ۋەتەنداش.